تدرين القبايل ماكش نتعدي ذك سجلة في النظام، ما تلقى في النظام هاو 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 تقيم الشباط كت اسكلاف. اما تعدي دوك سي تدارت نتفغض juste كتزور راه باش تشمل فيها تدارت باش تطوي دوك قجان اتحبس تحبسو، سوا تخدم السخام سوا تعدى تدار النظام كوماسيني قجان النظام، سوا l'essentiel mais تعدى دي تدار تعدى الزعيم تعدي تعدي غير الزعيم. mais زفيري اقجون toujours سكلافن، mais اقجون jamais يزد غوري اقجون يسميس ذا قجون ديجمعو كيمدو كاديس الانسان تقجون يثني كاراسن هاد مسولنا كاراسن يوكن على تفغن تبعن الزعيم لا تبعن الزم باش تبعن اول دا سنتاوض تتفاصل اول دا سنتاوض باش هاد عدينا تبعن الزم juste كان بين قوسين وتتفكا وانت تاع calme parce que زرا بلي حشيت لكم aller-retour. اش راه خدمن اسكو باسنا سكلافن mais تفغ الدوار دابا وزاري ما تكنض ناغ تصوح السخام ناغ قيمة تاوسطن عقود ناس نتوصل قيمة كوطفني عبانسن قيمة كان هاو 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 jusqu'à la fin زعما بلي كت des esclaves quand même des esclaves ترجعوا هاد ريجسترين la vidéo كانت كتكوبينا كوبليسني هو ايوا كنا تعديد Novotel de Charleroi هو قايو Novotel ندير le problème localisation و تي قايو Novotel oui voilà مفتقر على خاطر قايو Novotel voilà de Charleroi exact. mais كنا ودي تقول اولادي المخيع تاع المخيع اللي عندكم راني هنا نقابلو. اشنو اذا عندكم تخدم على surprise لا l'enregistrement كتفرح حسن تتسرحا وزرع ركان مجمي ان شاء الله وسنة ان شاء الله bon تخدم d'après après اميروش موندي خمن la surprise تعدي après كديوالن ونتعدى les surprises داز ديك ديك بزاف. نو دا rendez-vous كان ساعة ذاك ماشي تقول نتص ذاك الحمد لله rendez-vous كان ساعة ذاك إبا كل يوم كل يوم اللي يتحمل المسؤولية الناس كاين يوجد غاون de façon ياك بوتين بوتين la Russie président la Russie امريكان l'européen شحال تمولي لاندي l'européen وقيلا عند 26 نعم 28 شحال يدين او contre بوتين mais بوتين وحدس يعني تقول خدم الاجتماعات مكالس خدمة وتشوف فيها انت jamais يخدم الجماعة مكالس يخدم كيما الخدمة كاين jamais يخدم عفوا الجماعة مكون خدمة تسوى كان تقول لهم خدم الجماعة مش vraiment غتخدم mais يكون oui والله مازال ما تخدمتيوش l'Algérie سقيمتي indivisible. اما ذوك اللي بغا justifier الناس سقن بلي comme quoi عميروش من الماك ناسواني ني les Algériens à cause d'عميروش parce que عميروش حيت وحبس سيس من الماك نتني دوغالن les Algériens. نعم تولا عميروش يكون زاد شوية يا اخي الا ذا دحدوح الا ذا دحدوح شو ذا هضر دحدوح كذا vendu كادياس دحدوح وكذا ولا شو خديم بالا راه fin de compte كون ويدي دحدوح من الدنيا ما الصح en Algérie ولا شي دحدوح c'est la vérité c'est pas la peine تسمسمويا jamais زعما ما تسمسمويا اتسولا وكا فان دي فان le 16 زكا دي باري مو vraiment راه شوار قيمتك خامون اسمار تروم تاسيك ساعة les interdictions دي تمورت لا نوقد موت سرحان نوقد مازال toute façon ان شاء الله هو فان ولا تجبرني ماني سكسنس l'interdiction شغال شغالني ما يوغال شغالني انت زعما ماشي تراجعونا c'est pas بالي بافيت نوضع ريتو parce que لا نوقد كملة في دي سنون نوقد تغمى في دي سنون le 16 تفغ ثلا le 23 وتفغ ثلا le 16 يخدم يسيد الماك le 23 تيدي يخدم ويقول فرحات مهني شو كتبي خاطرش فرحات مهني ماشي لا نوقد سيجان لا نوقد سيجان d'accord ام زهير ام عميروش ام فلان ام فلان فلان جانت d'accord. ميلان ويضي وسيس سكوت بي وسي تقيم راه وكل يوم وقال يقول فرحات سكوت بي المسيا هو فرحات تفكان كم message فرحات مهني. وقال كي قارنا نكوني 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 وقال توسا سكوت بي سي ولا سند من ميكي هو سند كصلي سرولا اما رويدي كي وسا سكوت بي فرحات مهني jamais زمرة تدري récupérer à vie، parce que اشوغار إمذانا تبع تكتي تحفظ ال terrorisme قراين داشوت هذه فرحات تموت تكتي موت mouvement. فرحات شو سيقيم؟ فرحات يعيش حياته، crevette royale، سيلاوين، شراب، يعيش حياته. اما وقال يدي قيمن mouvement كلشي يروح. اما ما كاين فرحات مهني هو زاكي يفك 10 عنتر وتسوق وكي ذيك يجان jamais دوغا نورك ما وقات تجلسي ولا ما وقات ذيك كيف سكوت بي ماشي هو.